روج باش ديسا بخلك كنوش خلكين هلبستين ملاي جزيري يج برتوكا العقد الجوهري متشاكرنا درخستنا يا ملا أحمد زفنكي مفتي قامشلو دلوفانيا خوديل هردوابه ملاي جزيري دبيتشه آهی جدر دي دل دكت هرچی ندي آزاري چرخ دربيلني و دل ددت لامع صفت نوباري چرخ تنسينيان پیکان نهين آمان جوان تيران امن داما بلاي در كمين هر کوش دور مدار چرخ بيرا خوتين انغنجيان عاشق دنيف اشكنجيان داويت دل بر پنجيان هر دم جنو شنقاري چرخ گوان لطيفان گل عزار شونا گلان رستين خار لو تنجبل بالآهوزار نيفاجه گلزاري چرخ سد بازيان افحق باز تيند بحيل كاري ساز گهگه گوناز او گه نياز سحارو پر مكاري چرخ هرچي بخونت صحبته آخر دجا ما شربته زهرا هلا هل ديدني دادل ندن آزارو چرخ اف الرهيا جهريد دان من جيد دل دانن سينان مال بر فرق دجمنان بيتو برد من شاري چرخ دجمن جان تالام بتن او خواهرو نالام بتن ميلاكو دل كالام بتن لي بيت ورد غداري چرخ دا كفني خاني مثل دير چندين كواكب تين سير بيكان بدا و شبه تير هرجي دبار ناري چرخ شمسي بشمسي جام بجام حتى دكن دوري تمام آتش دريجت هر مدام افكن بدي دواري چرخ اف هلبستا ملبو اجا ازيبيم هر دو مالك واتياوان ازيبيجم جبوهن خوشك لبركفن چاره پیشین دبین چه آهی جدر دی دل دکت هرچی ندی آزاری چرخ دربیل نیوا دل ددت لامع صفت نوباری چرخ تین سینیا پیکان نهین آمان جوان تیران امن دام بلای در کمین هر کوشه دور مداری چرخ آهی جا آهینه آزار ایش و کسره چرخ شخواه فلکه نوبار كفانين نو سينيان قالك سينك سينا لسر سينجي دبي سينا بيكان تيرن نهين يه نديتي فشارتي يعني بعربي بين مخفي آمانج لسر آرمانج دبيجي داما خفك يعني كوشة قوزيك كوش واتيا وان هر چار مالكا دبيجي قالو و هسرتا ایشا دل ببینن هر کسی گو دربا فلکی ندیت به جبر گو دربا فلکی لناوا دل دخه وک بروس کا گو دبرقینه او تیرانا بدزی و ندیتی لسینگه دخن و ام ارمانجن جوان تیران ره جبر گو کمین گوت نکردی کمین جمر چه کرنه ده هر قوزیکه که ده جو قوزیکن فلکه جو پینجا راح اشتاد بیچه بیرا خوتینم غنجیان عاشق دنیف اشکنجیان داویت دل بر پنجیان هردم جنو شنقاری چرخ کووان لطیفان گل عزار شونا گلان رستين خار لوتين جبل بالآهوزار نيوا جهه گلزاري چرخ شیرو وکرنا گوتنا بیرا خو تینن بیرا خو غنجيان كچين خو دلالي دكن نازك دكن اشكنجيان قالك اشكنجه قالك ايش پنجيان ننوكن
طيرين گو گوشت دخون پنجه شون قار او جی ناوی طیرکه کی گو گوشت دخوه گواد بیجه کووان یعنی هگر اوانا گل عزار ناوی گله کیه رستینه یعنی چاندن خار بخواه ستریه زار بانکرنه و تیاوان دبی چه کسین اویندار گاوا یارین وان دی ایشینن دینن بیراخوه نازکبون و دلالیا وان یاران بلکی او ایش لسروان سفک ببه لی چاوا او ایش وی سفک ببه و فلک نحپروش کن خواه یان ننو کن خواه وک طیره شونقار داویجه دلی ما یان دلی وان کانی او کچین نازک و دلال وک گلین عزاری نما خویانه دو گلستان آمده و دو ساوان ده ستری در کتنه لو ما اویندار وک بلبلی لسر چونا گلی دناله او جی ولون دنالن جناها راد وازداد بیچه سد بازیان اف حق باز تینت بحیل کار ساز گه گونازه و گه نیاز سحار و پر مکاری چرخ هرچی بخونت صحبته آخر دجاما شربته زهرا هلاهل دیدنه دادل ندن آزار و چرخ شیرو بکرنا گوتنا بازی لیسکه حق باز کسی خاپینوک کسی فنک گواد به کاری ساز کسین پسپورن خبیرن کن کاری خواه ساز دکن نیاز او نیاز خواه کسی دعا دکه نیاز بخونت و خواندن یعنی باندک دعوه دکه زهرا هلاهل او جارا خورته دیدنه ددنه آزار بخواه ایشه و تدبیچه افلکا بچرخ و دور سد لیسکه دلیزه جبو کسان بخاپینه و بزانبون جارنا بنازکبون و دلالیه و جارنا بلاولاوه از ماتمایی دمینم عجیب مایی دمینم جبر به و فلکا فنک گوچاوا کسان دخاپینه و داویجه هر کس دوی های وی جه بای فلک هبه جبر کو فلک وی دخوازه و دوز دکه و او جی دلی خواه دسپیره فلک پاشی فلک جارا گران ددیه دناف شرابه هنگیویده 13 را 16 اف الره یا جهره ددان من جید دل دانن سینان مال بر فرقه دجمنان بیت و برد من شاری چرخ دجمن ججان تالان بتن او خواه رو نالان بتن میلا کودل کالان بتن لی بیت و رد غداری چرخ شروع وکرنا گوتنا الره برکه هون زانن برک چیه یا گو دارا جیدکه گوتنک الره گوتنک فارسی بکردی برکه جهره ددان برکه دران جهر کری جهر بخو جهر هون زان ددان هم دبین دران لجینا دبین ددان یا دنان سینان سری تیر و رما فرقه هورتا سریه بیت و برد تی و دره یعنی تی و دره برک چلو تی و دره یعنی جیدکه میلاک لسر کذا بید بیجه کالان هم بخوزانن کالان چی؟ کالانه شور دکوه کالانه خواه اف یکو شور دکوه جیر دبین کالان
واتەیا وان دەبێت چێ ئەف فەلەکە وەک بڕەکە دران ژارکری دلێ من دەیە و دلێ من پەرچە دکە بسەرێ تیر و ڕمان لێ ئەز ji xwedê hêvî dikim got ev jêkirin li ser serê dijminan be û serê wan bibire û ez hêvî dikim got canê dijmin can Kurdî rihe got canê dijmin ji laşê wî derkeve ji bo axîn û nalîn para wî be û kezeb û dilî wî bibe kalan dibê kezeb û dilî wî bibe kalan ji şûrê felekê re û di wan de her were wan jêke yanî dibê dijmin bera kezeb û dilî wî bibe kalan wek kalanê şûr û ev şûr yanî şûrê felekê tê her were dilê wan û kezeba wan jêke ji hevda rabîsta dibe davkevnê xanê misle dêr çendîn kewakib têne sêr pêkan bi davê şubhe têr her jî dibarên narê çerx şemsê bi şemsê cam bi cam heta dikin dorê temam atêş dirêjit her medam ew kun bedî dewarî çerx dav dibêje di vir de kevnê kevin pêkan nik ser niga dibêj dav bixwe xefke atêş agirê gotinek ne Kurdî atêş gotinek ne Kurdî dirêjit dirjîne kun bedî qubbeyê kun bedî bi zimanê erebî jê dibên qubbe wata wan dibe çi her kesê li vê cîhanê dikeve xefka musîbeta ev cîhana wek dêrek dêr kenîse dêrek kevin û nigî wî dikeve van xefkan wek çawa nigên teyran dikevin xefkan û nikarin xwe azad bikin dem û dewran qedeh û peyalên musîbeta didin mirovan dibê dem û dewran peyalên musîbeta didin mirovan peyal li dû peyalê qedeh li dû qedehê û qubba felekê yani mago kun bedî qubbeyî û qubba felekê bi dore û li ser serê her kesî ye ev wata her bîst malka bûn ya her bîst beyta bûn cara da wî ez ê ji we re bixwînim ji bo ku hûn xweşik hûn ê li ber ketibin li gorî me çîrove kir ez bi hêvî me ana ez bixwînim hûn li ber kevin ahî ji derdê dil dikit herçî nedî azarî çerx derbê li nîva dil didit lamec sîfet nûbarî çerx tên sîneyan pêkan nehîn amancê wan tîran emin dama belayê derkemîn her koşe dor medarê çerx bîra xwetînin xenceyan aşiq di nîv işkenceyan davête dil ber penceyan her dem ji nû şûnqarî çerx govan letîfan gul ezar şûna gulan restîne xar lewtên ji bilbil ahûzar nîva cihê gulzarî çerx sedbazeyan ev heqqebaz tênid bihî lê karê saz geh gonaz ew geh neyaz sehar û pir mekarî çerx herçî bixûnit sohbetê axir dica ma şerbetê zehra hela hildê dinê da dil nedin azar û çerx ev errehya jehra didan min jê di dil danin sînan ma li ber ferqê dijminan bêt û birit min şarî çerx dijmin ji can talan bitin ew xwe hero nalan bitin mêlak û dil kalan bitin lê bêt û ret xeddarî çerx da kevnê xanê misle dêr çendîn kewakib têne sêr pêkan bi davê şubhe têr her jî di darên narê çerx şemsê bi şemsê cam bi cam heta dikin dorê temam ateş dirêjit her medam ev kun bedî dewarî çerx em hatin dawiya xelekê ez bi hêvî me got û xweşik serwext bin ya li ber ketibin ra xelekek din hûn bimînin dixweşiyê de spas ji we re.